بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ کرے خوش رہو تے آباد رہو۔ اڄ دی ویڈیو ٻہوں اچھی ہے، میری ویڈیو مکمل ݙٹھا کرو جی، سپورٹ کرو، اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ ولاگ سٹارٹ کرݨے پئے سے۔ کیا کرݨے ودے ہوئے؟ لکڑی۔ ہیں؟ لکڑی۔ لکڑی کائنی؟ کنا۔ کنا رکھیا ہوئے واڑاں دیاں؟ ہاں۔ ہاں وے۔ تساں کنا رکھیا ہوئے واڑاں دیاں لکڑی؟ کنا، مک ڳئن۔ مک ڳئن؟ مک ڳئن۔ اے ݙیکھو سئیں۔ دیہات اچ لکڑی مک ڳئن، اے شودے کھجاں کپی پن۔ لکڑی کائنی، اے کٹھیاں کیتی کھڑن۔ ݙٹھے وے پہلے اوں کھجی تے ڳئن ول ایندے اتے۔ چلو مار، مار۔ جلدی مار، وائے، مار۔ مار، مار۔ اے ݙیکھ۔ اے چھوڑے کپیسن ول سکیسن ول ٻلیسن۔ ہیں؟ اے شودے غریب ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں وی ڈھیر ݙیوے۔ لکڑیں کٹھیاں تھیندیاں پن۔ ترائے بندے آئے کھڑن۔ ہک اے کھڑے، ہک، ݙو، ترائے، چار۔ چار آئے کھڑن، اے کٹھیاں کیتی کھڑن۔ نہ ماری، آکھیں دند تیݙے بھن ݙیساں۔ کیکوں آکھاں ہݨ ݙس میکوں؟ طیب کوں۔ کیا آکھاں؟ دند بھن ݙیساں، ماری نہ کجھ۔ تیکوں مرینے؟ ہاں۔ میݙی بیٹی کوں ہک چھوکرا مرینے، اوندا ناں ہے، کیا ناں ہے اوندا؟ طیب۔ طیب؟ ہاں۔ میں اونکوں آہداں تیکوں کائنا مریسی۔ توں ول پڑھیا کر نا، او آہدا اسے پڑھدی تاں مݨی کائنوی۔ پڑھدی ہاں۔ پڑھدی ول مرینے؟ ہاں۔ ول استاد جی کوں آکھ۔ او کائنا پڑھدی بیٹی ہم، مار ݙتے تے۔ ول استاد جی کوں آکھ تاں، استاد جی میکوں میݙا سبق کائنا۔ ول استاد جی کوں آکھے نا، میکوں مرینے چھوہر، استاد جی کوں آکھ۔ او میکوں سوٹی مار ݙتے تے۔ سوٹی ماریس؟ ہاں، دادی کوں۔ اے کیسا اتھاں جل کر؟ دادی کوں نہ لوکیاں، دادی تیکوں ملے تے نہ آکھیں توں، طیب کوں آکھیں۔ استاد جی کوں نہ آکھاں؟ نہ۔ کیکوں آکھاں؟ طیب کوں۔ چلو ٹھیک ہے۔ چھوکرا ہک مرینے، ایکوں میں وینا پیاں، اوندا ناں ہے طیب۔ تے آہدی ہے اوکوں طیب کوں آکھ میکوں نہ مارے، میں پڑھدی ہاں۔ استاد جی کوں نہ آکھیں۔ چلو میں وینا، اوکوں آہداں بھئی کیوں مرینے؟ کجھ ڳیا میں۔ لیکن ہک مہربانی کریسو میݙی ویڈیو کوں۔ ہاں، اور تے ݙس، اور تے آ۔ دند بھن ݙیساں۔ کیا آکھاں؟ دند بھن ݙیساں۔ دند بھن سٹیساں؟ ہاں۔ کاوڑ ہے ایکوں بھائی ݙاڈھی۔ تے تساں میݙی ویڈیو کوں لائک کیتا کرو، میݙی ویڈیو ݙٹھا کرو مکمل، میکوں سپورٹ کرو۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے تے شاد رکھے۔ مسیت اچ اساں پڄ ڳئے سے۔ اسی مدرسے یارہی شریف ہے، یارہی پکائی کھڑے۔ پیر سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو سائیں؟ طبیعت صحت؟ یارہی دی سائیں اے بڑی بے دیگ ہݨے ونڈینے ہیں۔ ٻال اکٹھے تے اساں کھانے ہیں، دعا کریسوں، اللہ منظور کرے۔ پڑھیے سے مدرسہ ساݙا سارے۔ ادھی ٹرالی لاہو چا، ٻئی کھڑی رہے ٹرالی۔ کیوں؟ ہیں؟ ٻئی کیوں کھڑی رہے؟ ہوں لے لے سو۔ ٹھل شٹھل پئن۔ کوکے گھندے پئے تھے، کوکے۔ چوکے۔ سبزی والا۔ توے روٹیاں والے۔ روٹی پکدی ہے توے۔ ݙاتریاں شاتریاں۔ کھا لینا۔ توی شوی۔ کپ۔ بٹھل پئے۔ سارا کجھ۔ دیر رات وقتی آ۔ میرے خیال ہے 2:30 بجے چلسی۔ ہاں۔ جام صاحب۔ میں کہا 2:30 بجے تک چلسی ہوندی، میرے خیال۔ 3 بجے تک۔ بندہ آ گیا 3 بجے، یار نا، 3 بجے۔ غریبو، یہ کیا ہے؟ یہ پانی ہے۔ والے 40 روپے۔ ہم یہ نہیں دیتے۔ یہ سب غریب لوگ ہیں۔ 30 ڈالر بݨا ݙے، تیرے 10,000 دے خالی ڈالر۔ اے کتھے ڳیا وے؟ ہاں، کتھے ڳیا وے؟ اپنا ولیمے تے ڳیا۔ بہت ہی بڑا اچھا، بہت ہی۔ کیڑھا ولیمہ؟ آج کھانے میں کے اندر بہت ہی بڑا لذیذ مزہ آیا۔ گھر بھی پہنچ ڳئے ہیں، ولیمہ کھا کے سے۔ بہت مزہ آیا۔ بستی ہے ساݙی، بستی۔ جی ہاں۔ تاج محل احمد پور شرقیہ فرام جھگی جٹ بھی موجود ہے۔ جی ہاں، جھگی جٹ کو۔ جھگی جٹ بھی آیا ہے ساݙے نال، سیلفی کھچیا۔ اچھا۔ باقی اپݨے ڳاوݨ والے مہینہ دیر ہک، بلکہ پنجویں ݙیہاڑ ہے۔